السلام عليكم ورحمة الله تعالى وبركاته في فيديو جديد. اليوم إن شاء الله غنشوفو un temps du passé un temps du passé. donc les temps du passé اللي معروفين اللي كنستعملوهم للسرد هو l'imparfait et le passé simple. l'imparfait et le passé simple. غادي نشوفو شنو هو l'imparfait، شنو هما لي فالور ديالو، فين كنستعملوه، كنستعملوه bien. donc valeur de l'imparfait، قيم l'imparfait. L'imparfait et le passé simple sont les temps de narration par excellence. هما أزمنة السرد بامتياز، أزمنة السرد بامتياز. Ce sont les temps du passé، هما أزمنة الماضي. يعني إلا بغيت نعاود واحد القصة في الماضي كنستعمل l'imparfait وبيان لو passé simple وبيان لو plus que parfait. ملي كنبغي نعاود واحد الكونت، واحد الحكاية وبيان واحد القصة قصيرة، جو conjugue les verbes à l'imparfait et au passé simple. دابا خاصنا نعرف الفرق بيناتهم وفين تا غنستعمل l'imparfait. donc les valeurs de l'imparfait، les valeurs de l'imparfait. donc l'imparfait على سمينا imparfait. عندك هنا parfait ضد ديالها imparfait. parfait هو كامل. شي واحد كيدير شي خدمه مزيان كنقولوا ليه بارفي، ممتاز، رائع. دونك الله إلي بارفي، الله هو كامل، لا ينسى، قوي، عزيز، ليس كمثله شيء. اما حنا نو سوم امبارفي، نحن غير كاملين، كنساو، عندنا كنقولوا عندنا عيوب. نو سوم امبارفي. سمينا امبارفي لانه زمن غير كامل، كيوصف لنا واحد لي زاكسيون، الاحداث غير ما كملاتش، ما عرفناش فين تبدات وما عرفناش فين غتكمل. يعني غاديه تكمل ولكن ما عرفناش فين. دونك لا فالور برينسيبال، لا فالور برينسيبال، القيمه الاساسيه لامبارفي هي اكسيون دو لونغ دوري. اكسيون دو لونغ دوري، حدث طويل المدى، حدث يدوم في الماضي. اكسيون اناشوفي، حدث لم ينتهي، ما عرفناش فين تبدا وفين غينتهي. اكسيون illimitée، حدث غير محدد في الزمن، يعني في طريق الانتهاء، في طريق الانتهاء. دونك حدث طويل في الزمن، حدث غير محدد، غير كامل. أعطيك مثال، كنقول مثلا il habitait dans un village. il habitait dans un village. بالعربية كان يسكن، كان يسكن في الغابة، كان يسكن في القرية. ماشي بحال لما قلت لك مثلا il a habité passé composé يعني انتهت، سكن. اما كان يسكن يعني طويله وباقي ما انتهتش، وما عرفناش فين تبدات فين غتنتهي. نقول مثال اخر، لي زونفون جوي دوبوي لو ماتان. كان الاطفال يلعبون منذ الصباح. الفرق بين الا درت مثلا الباسي سامبل، لي زونفون جوير يعني لعبوا وانتهى اللعب. اما كانوا يلعبون اكسيون دو لونغ دوري، اكسيون دو لونغ دوري، اكسيون illimitée، اكسيون اون كور d'accomplissement. هذه هي لا فالور الاساسيه ديال لامبارفي. ولامبارفي غالبا كنلقوه في بدايه الحكايه، كيعطينا معلومات على الشخصيه، معلومات على الزمان، معلومات على المكان. هذا كيتسمى لو ديكور بيان لاريير بلان. بحال ما كنقولوش غنشوفوا هادشي كتسمى الشاشه الخلفيه بيان، عمق الشاشه. دوزيام عندنا لامبارفي ديسكريبتيف، لامبارفي الوصفي، الزمن الوصفي، كنوصفوا المكان او الشخص او الزمان. لا فوري ايتي كالم، لا فوري ايتي كالم، كانت الغابه هادئه، هنا وصفنا المكان. لي زوازو شونتي، كانت الطيور تغني. كانت لامبار ديما كنقول كان يلعب، الجوي، كان يسافر، الفواياج. اي لو سولاي بغيي، وكانت الشمس تشرق. هادو ديسكريبتيف ديسكريبتيف ديسكريبتيف. وديما كاينه ديك الفكره ديال الديمومه. ملي كنقول لا فوغي ايتي كالم وصفي، ولكن راه ايتي كالم شحال هي هادئه، ساعات او ايام او اسبوع. لي زوازو شونتي، ساعات وهي تغني. لو سولاي بغي، ساعات وهي تشرق. بيان، دابا غنشوفو لا فالور الثالثه، لامبارفي دابيتود. لامبارفي ديال التكرار، العاده، واحد لاكسيون كتعاود لينا في الماضي كيتسمى لامبارفي دابيتود، وبيان كيتسمى لامبارفي ريبيتيتيف، وبيان كيتسمى لامبارفي ايتيراتيف، العاده، التكرار. مثال، غالبا كنلقاو واحد لادفيرب دو طون، tous les matins, tous les jeudis, tous les jours, chaque jour. Tous les samedis il sortait au boulevard Mohamed V. tous les samedis في كل سبت كان يخرج. يعني هذا التكرار في الماضي. donc ça s'appelle une action répétitive, action
itératif, bien l'imparfait d'habitude. L'imparfait d'habitude. نشوفوا 4. C'est l'imparfait de simultanéité. l'imparfait ديال أحداث متزامنة، حدثين يقعان في نفس الوقت. كنستعملوا l'imparfait. Pendant que ma mère préparait le repas, je regardais la télévision. عندما كانت أمي تحضر يعني ديما عندك الفكرة ديال الديمومة. كانت تحضر الغداء كنت أشاهد التلفاز. Je regardais la télé. Donc قلنا longue durée، la description descriptif، العادة تكرار، قلنا تزامن. دابا نشوفوا cinquième valeur، le second plan، l'arrière-plan، le décor. le second plan، البلان الثاني. دونك l'imparfait كيعطينا des actions غير أساسية ثانوية. أما الباسي سامبل des actions principales. l'imparfait الباسي سامبل هو لو طون اللي كيخلي ليستوار تتقدم، هو les actions principales. مثال action à l'imparfait interrompue coupée par une action au passé simple. كتكون عندي واحد لاكسيون طويله كيقطعها واحد لاكسيون في الباسي سامبل. مثلا نقولوا les enfants jouaient dans la rue فجأة. soudain une voiture. les enfants jouaient dans la rue فجأة une voiture klaxonna. هذيك klaxonna هذاك راه الباسي سامبل. jouer هذيك اكسيون طويله، يعني هاد لاكسيون الصغيره قطعت لينا هاد لاكسيون الكبيره. غالبا كنستعملوا فجأة تو تاكو، كنستعملوا سودان برusquement soudainement. دونك نعطيك مثال باش نشرح لك شنو هو لو بروميير بلان و دوزيام بلان. مثلا شي واحد قال لك شد ليا شي تصويره، بغيت تصورو نتايا، كيقول لك صورني. دونك ورا هاد السيد كاينين دي زاربر، كاينه اشجار او المطر، الشتا كطيح. شكون اللي مهم؟ واش تشد هاد البيرسوناج الجسد ديالو الوجه ديالو او الاشجار اللي لور؟ دونك هو كيتسمى لو بروميير بلان، وداكشي اللي وراه كيتسمى لاغيير بلان، سكون بلان. لو ديكور ما كيهمنيش انا الاشجار او السيارات كدوز او الشتا كطيح، كيهمني هو لو بروميير بلان، هو الباسي سامبل، والاشجار والشتا كيتسمى سكون بلان، هو لو ديكور. دابا نعطيكم واحد ليكزيرسيس باش نوضحو مزيان. دونك للاشاره فقط ان لو كونت الا بغيت تكتب حكايه، دونك الكونت كيكون مكتوب بالضمير الغائب، لا تروازيام بيرسون، اما il مقيدش، اما ال هاينه، اما il حميد ابراهيم، اما ال لي فام لي في. يعني باش ينتهي سواء ا اي تي il elle via a i e n t il elle. دونك التمرين هو indique la valeur de l'imparfait. يعني تقول لي est-ce que c'est un imparfait répétitif تكرار، imparfait duratif ديمومه، imparfait descriptif وصفي، تزامني او second plan. Safa portait ce jour-là une robe jaune. Safa portait ce jour-là une robe jaune. Safa كانت تلبس une robe jaune. Donc porter l'imparfait. C'est l'imparfait. Parfait. Descriptif. وصفي، يعني كنوصفوا الحوايج ديالها، كيتسمى le portrait vestimentaire. Jaune. Ses cheveux blancs tombaient joliment sur son front. Donc شعرها الأشقر يسقط بجمالية على الجبهة ديالها. Donc c'est le verbe tomber. C'est le verbe tomber à l'imparfait. Donc c'est l'imparfait descriptif. Imparfait descriptif. Bien. Et ses yeux sillaient sans cesse. C'est le verbe siller. وكانت عيونها ترمش بدون توقف. Siller. Donc c'est le verbe siller à l'imparfait. Donc c'est l'imparfait descriptif. وصفي. L'imparfait descriptif. Deuxième. Elle habitait rue La Jeunesse depuis 5 ans. كانت تسكن زنقة الشباب منذ 5 سنين. 5 سنوات. فين هو le verbe؟ c'est le verbe habiter. اش من verbe، اش من valeur هذه؟ واش هو الوصفي، واش هو التزامن، واش هو السكون بلان، واش هو التكرار، واش هو الديوراتيف. دونك سي شحال هي كتسكن، يعني سي l'imparfait duratif. l'imparfait duratif ديمومه، شحال هي ساكنه. دونك la phrase suivante. Il se lavait tous les vendredis avant d'aller faire la prière. يعني كان كيغتسل كل جمعة
قبل أن يذهب إلى المسجد. Il se lavait. C'est le verbe se laver à l'imparfait. عندنا تكرار. Nous avons la répétition. Nous avons la répétition. Donc c'est l'imparfait répétitif. Répétitif. Là, c'est l'imparfait répétitif. ديال التكرار. دابا نشوفوا les filles travaillaient alors que les garçons jouaient. البنات كانوا كيخدموا travaillaient alors que les filles jouaient. Donc on a deux actions qui se passent en même temps. C'est la simultanéité. Deux actions qui se passent en même temps, c'est l'imparfait de simultanéité. Je dormais profondément كنت أنام بعمق quand le téléphone me réveilla. فجأة فيقني التليفون. يعني أنا عندي الباسي سامبل، أنا عندي l'imparfait. Donc c'est كتسمى second plan. Second plan bien l'arrière-plan. Second plan bien l'arrière-plan. هنا كيتسمى la simultanéité. تزامن. La simultanéité. تزامن. Bien. Donc, dans le conte, dans le début d'un conte, les verbes sont mis à l'imparfait. علاش درنا في l'imparfait؟ لأن كنوصفوا كنقدموا الشخصية. Donc, décrire le lieu comme sur le المكان. Par exemple, il habitait dans une forêt qui était très calme. هذا la description d'un lieu. كنوصفوا les vêtements ديالو. Ou bien elle était une fois un homme qui s'appelait. وصفنا الاسم ديالو descriptif. Il était pêcheur, كان صيادا descriptif. Il était jeune, il avait les cheveux noirs descriptif. Il était gentil, il était travailleur, il était intelligent descriptif. Il portait des vêtements démodés, il portait des vêtements déchirés descriptif. Chaque jour, il allait à la forêt pour faire, donc descriptif. Donc, il s'appelait descriptif. Le nom, il avait 30 ans descriptif. Signe ديالو l'âge. Il était pêcheur descriptif. المهنة ديالو. Donc, il habitait dans une cabane. هذا l'imparfait duratif. وفوصف في نفس الوقت. شحال هو ساكن لا كابان. l'imparfait duratif. Chaque matin, il allait au lac. كل يوم يذهب إلى البحيرة لكي يصطاد. Chaque matin, il allait. C'est l'imparfait répétitif. تكرار. Pendant qu'il pêchait, son fils nageait. عندما كان يصيد ابنه كان يسبح. يعني deux actions qui se passent en même temps. Ça s'appelle l'imparfait de simultanéité. إلى هنا كنتهي الفيديو ديالنا. نتمنى أنكم تكونوا استفدتوا. إلى اللقاء في فيديو جديد إن شاء الله.